جي سعد بسم الله مالك اكثر صاحب گجر کوٹلا تشریف لائیں گے جی ان ویلکم کریں مالك الطاف صاحب گجر کوٹلا اج موضوع نمبر گرامی ترجمة
جی بسم اللہ سدا بہار ہال کنٹرولر انسپکٹر پنجاب پولیس جناب چوہدری محمد شریف صاحب دی طرفوں 1000 روپیہ مبارکباد بانی پروگرام جناب چوہدری میاں مصعب دفتر صاحب جان شریف 1000 روپیہ مبارکباد چوہدری کالو گجر صاحب پٹیا جناب دی طرفوں 1000 روپیہ مبارکباد جی
شاكي برغم اي فرس الارض بلا وعي دانا دي تغري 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 جی محمد سہیل صاحب آف کنتریلا انہوں طرفوں 5000 روپے مبارک باد ملک غلام عباس پریام گولا عشق 1000 روپے مبارک باد چودری محمد شہاب اسکر صاحب کنتریلا 2000 روپے مبارک باد خوفرز پاگ قریشی بشارتری صاحب چاک کالی کومات کا خاص خیال رکھی پاوی پرناری میرے دلدار آئی کومات کا خاص خیال رکھی پاوی پرناری میرے دلدار آئی نی کریا بہت احترام پیارے آندا بڑی دور تو میرے سرکار آئی نی چار بانکی تے اکھ مستانی والے کڑے چا تے زلفا سوار آئی نی راج اندر نوید دیوانا تے کر گئے پر چنگیا پلیا دیا متا ایمار آئی جول تو نے سامنا بگیر آبے چودری نوید سرور صاحب کنتریلا ضلع جیل ملے دی انہ دی جوگ نے چھا منٹان ایک سو تا سوا اٹھائی پھر